علينا في هذه الاجواء الكبيره، في هذه الالوان الجميله، الالوان العزيزه علينا بطبيعه الحال. مشاهدينا الكرام، نرحب بكم سيداتي سادتي في هذا العدد الجديد من برنامجكم كان كلوب، البرنامج الكروي اليوم اللي راح اليوم نعود فيه للاحتفال اكثر على تاهل المنتخب الوطني الى الدور الربع النهائي من الكان، التاهل اللي راح يفتح ان شاء الله ابواب التاج القاري للمنتخب الوطني بعد مباراه بطوليه اداها المنتخب الوطني. لأكد اليوم انه اليوم رانا قلعنا واحد ما راح يحبسنا. تحية كبيرة كذلك للجمهور اللي راهو حاضر هنا واللي رافقنا، واليوم راهو حالف ما راحش يقعد اليوم في هذا العدد من برنامج كان كلوب. اذا رانا قلعنا شكون راح يحبسنا وشكون راح يحبس الفريق تاع التقنيين تاعنا اللي نرحبوا بهم تحت تصفيقات الجمهور اللي راح يلتحقوا بنا في هذا البلاطو. كريم متمور دائما في البدايه، لولاس قواوي، فاروق بالخيط، جمال راشدي. تحيه كبيره كذلك للعائد الينا سمير زوي. عسلامة سمير، مرحبا بك، وحشناك يا خويا، ربحنا عليك اليوم. العودة تاعك نعم طول علينا. سمير زاوي، اليوم ما راحش نتكلم ربما كرة قدم، اليوم نتكلم على مباراة بطولية تاع المنتخب الوطني. اليوم أكد أنه كأس إفريقيا هذه تاعنا اليوم ربما الأصعب عملوا اليوم المنتخب الوطني. انا واش نعطيك في خلاصه. كنا في الكوليس، فاروق قال كلمه وكريم قال كلمه، قال ما عندنا ما نكريكيتي والله سي بون. واش نقول لك، سي بون 4 ماتش 4 فيكتوار. انا كنت خايف من لي دو ديفات تاع مصر والمروك ياثروا على المنتخب، الحمد لله ما اثروش. كونتر كانوا بتاتر حافز المجموعه اللي خلاهم يدخلوا ما نقولش بقوه، ما يدخلوا بعزيمه اللي خلاتنا نفوزوا بثلاثه. وهذا هو اللي يبغي يدير لاكوب لازم شاك ماتش يربح، شاك ماتش حتى يوصل للقله ان شاء الله. نعم. فاروق بالخير، اليوم اكدنا انه صح عندنا احسن منتخب، صح انه هذا الجيل تاع المنتخب الوطني ما لازمش يعني يكمل كاس افريقيا من دون احراز لقب القاري. السلام عليكم. انا نولي لك البارح واش قال جمال بالماضي. هو كان على باله واش قال لك، لولا خسرنا مع لاغيني سي لاغيني بلي فور علينا. نعم. هو بدا في راسو بلي حنا كنا بلي فور عليهم. نعم. تما اوكي شونس نخسروا معاهم. سي بور سا هضر هذا، قال لك انا ولا خسرت تما لاغيني بلي فور عليا. نعم. اللي تي كونفيون باللي امبوسيبل لاغيني خير منا بالمستوى هذايا. واليوم شفنا واش نقول لك تروازيام، شفنا فريق اللي حلمنا به. ربحنا على الدموع تاعك فاروق بالخير، ربحنا على الدموع، ربحنا على الدموع تاعك. ما كان والو هذا. قلت لك جمال بالماضي هو اللي عنده كلش اللعبه راهو عنده على باله اشاك فوا في لي كونفيرونس دو بريس الاز. كل خطره يرمي لنا دي ميساج. البارح لو ميساج اللي قال لك انا ولا خسرت كلش راه واجد، ولا خسرنا تما لاكيني خير منا. تما على باله ليكيب كانت بيان واجده وكذا. واليوم شفنا ماشي عم يقتلونا باك ولا عياونا من كل ماتش. نزيدو نشوفوا فريق وطني احسن ولاعبين متحمسين اكثر. دوكا لا روسيت هذه لازم يعطيها لنا جمال ان شاء الله، يقول لنا كيفاش رجع اللاعبين باسكو جزنا كاع. معليش كيجيب لنا لاكوب دافريك ومن بعد يقول معليش شو يا محمد الفوتبول هذايا ملاعبين لاكوب يقول لك اللي تحبوا. تقدر تكون انت محنا دوكا جوج كاماتنا نقعدوا فرحانين اللي ميريتيها تانيك فاروق بالخير. ميريتيوها حنا دوكا الميريتيوها بعد الشر. هذا حبسنا ولا هذا مكتوب ربي. عندنا فريق اللي نروحوا به بعيد ومازال نزيدوا نفرحوا نجيو لي زيميناتوار كوب دي موند كذا، ونعاودوا نقولوا الحماس تاع سان جوي وكذا. ما يزعفوا علينا منا وحشنا شويه سان جوي. الحماس تاع الجمهور تاعنا بزاف. بابو ما يجوز سان جوي تاعنا كاع. نعم. Karim Mtmour, rien à dire. Un match héroïque, un match sans bavure, un match... Une démonstration de force aussi. Il ne faut pas dire que l'adversaire était faible, parce qu'au début du match, ils ont essayé vraiment de poser des problèmes. Ils sont allés dans les duels.
كريم نعتذر منك، راح ننتقل الى القاهره، والاولويه بطبيعه الحال للمباشر والندوه الصحفيه للناخب الوطني جمال بلماضي وكابتن المنتخب الوطني رياض. نعم، في انتظار ربط الاتصال بالقاهره. تفضل كريم. Oui, donc ce qu'on disait, c'est que l'adversaire, ils ont vraiment essayé dès le début d'essayer d'imposer un jeu. Ils sont allés dans les duels, ils ont essayé de faire mal. Et voilà, il y a eu une grande maîtrise de notre équipe nationale qui a su gérer ce moment-là. Et puis après, dérouler son jeu, faire mal au bon moment. Et avec Belaïli qui a fait une action de grande classe. Parfaite. Et voilà, jusqu'à présent, parcours parfait. 0 but encaissé. 9 buts marqués. Que demande un parcours de champion. Un parcours de champion, oui. يونس. بون اليوم الحمد لله شيعه وشبعه كما يقولوا. شيعه وشبعه. حنا الديسكور تاعنا ما نبدلوهش باسكو حنا او ديبي قبل كنا مامنين بهذا المنتخب. كنا مامنين لا صدق على بالنا باللي لا فيدراسيون لقات الناخب المناسب للفريق الوطني هو جبل الماضي، وجبل الماضي لقى اللاعبين المناسبين لهذا الفريق ولقى لا فورمول هذيك بيان سور بطبيعه الحال. و فريمون اليوم لاري لا مانيير وين لي ستاتيستيك ربحنا 4 ماتش، سجلنا 9 اهداف ما سجلوش علينا. دونك سي عندنا هداف تاع الدوره مالغري احتياطي، لكن هداف تاع الدوره والناس ب3 اهداف. بطبيعه الحال كامل قال لك عندنا 2 زيكيب الله يبارك يا خويا ان شاء الله ما يضربناش بعين كما قال فاروق. قال لك لازم لا فورمول تاع جمال ابارامون اليوم في فيستير ابري لا بريباراسيون تاع الماتش سو بلون تاكتيك بسيكولوجيك. دونك زاد لهم قال لهم ان شاء الله نربحوا باش نحتفلوا بعيد الاستقلال. دونك سي فريمون لقى لو مو اللي يحفزهم. سي مانيفيك. تحيه جمال بالماضي. سمير زاوي، المباراة ما كانتش سهلة، يعني المنتخب الوطني استنى حتى الدقيقة 20 باش دخل في المرحلة القوية تاعو. يعني 20 دقيقة كانوا صعب بالنسبة ل 20 دقيقة الأولى بطبيعة الحال كانوا صعب بالنسبة للمنتخب الوطني. رد ربما على الناس اللي كانت تقول هذه الدورة مستواها ضعيف، ولا المنافسين اللي لعبوا معهم المنتخب الوطني منذ البداية المستوى تاعهم ضعيف. اليوم المنتخب الوطني بين أنه هو أقوى منتخب، يعني قوي على عمل الفارق، قوي على المنتخب غينيا. نو انت قلت المستوى ضعيف، نهضروا مش انا اللي قلت. نو انت قلت الناس قالت بالمستوى ضعيف. البارح شفنا البنين خرجت المغرب وشفنا جنوب افريقيا خرجت مصر. لي دو زيكيب هادو هما اللي كانوا فافوري واللي كانوا بالتالي هما اللي مترشحين الاوائل، مصر والمغرب. انا نقول بلي ماهيش البطوله ضعيفه، انا كونتر نشوف باللي المنتخب تاعنا في بدايه الشوط الاول ما دخلش مليح في المقابله. كان احسن منتخب الغيني كان مركز، كنا نشوفوه كانوا مركزين اللعب على الجهه اليمنى تاعنا، وفي الكرات العاليه حبوا يربحوا لي ديال مع عطال. انا نقول من بعد كما قلنا البارح نو عاودوا رجعوا في المقابله. ونزيد نعطيك حاجه برك، دي فوا كي تلعب مع ايكيب انا نقول لاكسيون تاع بلايلي خلات المنتخب الغيني مركز مع محرز والجهه اليمنى، لانه الناس كاع الهدف تاع بلايلي فوالا الهدف العالمي تاع بلايلي بيان سور. وبلايلي هذاك لو بوان فور تاعو ممكن كان يلعب في الشامبيون كان يفيكسي دي جوار ويروح. انا نقول باللي ما محرز ما كانش مشارك في اللقطه هذيك، خلى اللاعبين يخموا غير في محرز. تتر الاندو خلاو له الكولوار وراح في السجل. انا نقول باللي مليح كي تلقى دي جوار عندهم لو نيفو تاعهم وتوتيليزيهم في لاكوب هذه، يعطوك لو نيفو يعطوك لو روندمون. هذا هو بور موا لافونتاج عليك الماسونال. جمال رشدي واش حبيت نقول انا قالوا كل شيء. انا مش تري كونتون باسكو كنا خايفين شويه من هذا الفريق تاع الغيني، ما كنا متفائلين يعني حقيقه. جمال اصعب مباراه بالنسبه للمنتخب الوطني نظن باللي باسكو سيت اون نوفيل ايتاب في لا كوب دافريك. يفالي اوبليي لي 3 ماتش لوفوري هذيك وكذا. دخلنا في مقابله وين سيت اون رونكونتر كيما يقولوا كوتو تيري اللي يخسر يروح يليميني صعيبه. مثلا غاني بافيك لار اي لا مانيير باسكو شفنا اليوم فريق يعني والله العظيم خارق للعاده من ناحيه يعني الروح القتاليه صحيح. من ناحيه مباراه بطوليه بكل يعني. وكانوا لي بريمير 15 مينوت صارت لنا كيما كونت الكينيا اون ا دو مال دي فوا ديبوتي ا رونتي دون لو ماتش باسكو كاين كوميم اون بريسيون ماناش نلعبوا مع فرق هكذا كبار. دونك
من تماك اون فوا كون ابري يعني لي روبير تاعنا من بعد سا سي ديرولي والحمد لله انا ميم ولا لا بوزيسيون دو بال كانت تاعهم هما لو بروبليم خففنا ريلاشمون ما كانش ريلاشمون دو بوت اون دوزيام ميطون ما كان ني ريلاشمون ني والو. فرق بالخير اليوم ما كاش كيفاش ما تبعدش العين تبعد العين ولا تدير حسابات. اليوم فتحنا الطريق، اليوم رانا لازم نروحوا للنهائي، اليوم لازم نوصلوا لهذيك القله اللي راهي تنتظر واللي رانا نجروا موراها كره القدم الجزائريه والمنتخب الوطني يجري موراها منذ 1990. اليوم خلاص الطريق بديناها. نو بعدوش لان نقولوا يا خويا ان شاء الله نزيدوا نروحوا بعيد. قلت لك من بعد الناس هضروا محمد هضروا مع الفريق الوطني قال لك عندهم دو زيكيب، عندهم فريق كبير اللي يروح بعيد. هنا شويه اللي مازال الناس الكريتيك شويه بلي الفريق الوطني يلعب مع فرق ضعيفه ولا ما عندناش خطه تاع المدرب وما عندناش. نو سي با بوسيبل يا خو. ما عندناش قاعده لعب. لعبنا بالون ونعرفوا بالون ونتبعوا بالون. تشوف فريق كيما لي ستاتيستيك 9 بيت 0 بيت انكيسي لاري لامانيير بوند لي 4 ماتش لا غيني في لو نيفو. عندهم جوي يلعبوا في لا روما، يلعبوا في بوردو، يلعبوا في الانجليز، يلعبوا كذا. سي دي جوار شوفروني طاحوا مع دي جوار كي تشوف انت بن ناصر اللي سا بروميير لا بلوبار دي جوار تاعنا سي لا بروميير كوب دافريك ديالهم اللي عطال اللي بن سبعيني اللي والناس بالعمري بلايلي بونجح. تشوف الروندمون تاعه وكيفاش ديبيت كيفاش مخدومين. نو ما تجي بوزي لا كيزيون كيفاش لحق الفريق الوطني هذايا ماشي او هازار كاين طرافاي اللي راهو يتخدم. صحيح. شوف بالليلي يتكى على بونجح يعطي ولا بالناصر. نو سي طرافاي اللي تشوفوا كنا نشوفوا سير نشوفوا في التلفزيون نعشقوا زعما تشوف لي كرون كلوب وكذا. انا نشوف الفريق الوطني ما نحبوا نكرهوا لعبنا ولا لعبوا الفوتبول هذايا سي حاجه عالميه. انا نشوفوا الفريق الوطني ديالنا ما تقدرش تخبي والو، ما تقدرش تخبي ولا تقول لا ما عندنا فريق اللي نورمالمون يلحق يبعثونا ديك لا فينال ونستناو كاش ايكيب يخيروا لا مير تاع تونوا وتجي تقابل الجيري. باسكو عيب لو كان نخرجوا باسكو الفوتبول نعرفوه بهذا اللعب والله العظيم والناس كاع والله غير مليح. احنا نروحوا يحطونا في لا فينال وقال ليكيب اللي راهي واجده تجي تلعب معنا باسكو لانه حرام المنتخب هذا ما يدير. باسكو والله العظيم غير عباك تشوف حتى اللي في امات 60 بهذيك لا تشوفها بلايلي اللي مسكين وصرالو وعاود ولا تشوف دي جوار كيما تشوف بن ناصر تشوف محرز اللي الكريتيكيوه مايسترو اليوم الكريتيكيوه في ديفونسيف ماشي زعما كريتيك اليوم محرز سي با بوسيبل. لقيناكم اريير دروا لقيناكم ان ليبيرو لقيناكم ان نيميرو 6. اسمع ما تجيكش حتى طرحت لك سؤال يعني بوندون الماتش طرحت لك سؤال قلت لك واش يدير محرز تم في الوقت باسكو هذه الحب هذاك اللي باسكو محرز واحد ما يقدر يدلنا عليه تحب ولا تكره فليك سي محرز هذيك دارها هو هذيك تاع الحب ديالو اللي لحقوها هكذاك لحقوها له الناس اللي راهم معاه لحقوا له قالوا له محرزها واش يخص في الفريق الوطني تشوي ان كالون جوار. قعدت لك هذيك الروح هذه لازم قلت لك لازم نشوفوا جمال نشوفوا جمال قال عطينا لا ريسات اللي لحق رجعت لي جوال هادو هكذا سي انكرويابل سي اكسترا اوردينير. صحيح. برك حاجه برك سي لا كاتريام جورني لازم فاني نهضروا على بغداد بونجاح. ما نقولش راه اكوتي والله راه سور بريسيون راه ترو اكسيتي ما شفتوش حوس غير هو يماركي ميم كفرو حبيت لي كفرو. انا نقول بلي لازم يتليبيرا لازم حاجه باهي يتليبيرا ينسى روحو بيتر تاع يكون بتاتر باسور ديزيف لازم يخرج راه مازال مبرونشي في راسو لازم هو البيتر اشاك فوا شفتو يشارجي كفرو. ما نقولش ترو انديفيديال مي راه باغي يروحوا بزاف. انا نقول بلي لو كان يعاود يهبط شويه برك على بالي باللي هو اللي يكون المفتاح تاع لاكوب دافريك. هو ما ننساش يعني العمل الكبير اللي داروا بغداد بونجاح فيها في المباراه تاع اليوم سمير خاصه يعني الهدف الاول وكيفاش وزن ماهوش يخدم. قلت انا هو لازم يهبط باسكو ما نقولش انانيه هو راه باغي يكون البيتور. ما شفتوش الكوفون تاع الخطره الاولى جا حب يتيريه هكذاك يخرج من لي بارتي. انا نقول باللي لازم بونجاح نلقاوه باسكو على بالي باللي لاكوب دافريك اللي ديناها يكون ديزيزي فيها بزاف ولا كما مازال
مازال سول بيوت بينالتي نعم. لوناس كواوي لما نشوف المنتخب الوطني تكلم على اون ايكيب اون سيليكسيون ميتامورفوزي. صحيح انه من لو نعود عندها عام ونص ربما نقول سبحان الله ماشي هذوما نفس اللاعبين اللي كانوا يلعبوا في المنتخب الوطني. محرز هو اللي كان عندها عام ونص، اليوم محرز واحد اخر. بن ناصر اللي كان في الاحتياط اليوم، بن ناصر هو مايسترو في المنتخب الوطني. اللاعبين نفسهم لكن المنتخب ماهوش نفسه. نظن جابر من الماضي لقى لا فورمول ولا لا فاسون كيف يحفزهم سو البلان بوكو بلوس سو البلان بسيكولوجيك، باسكو لاعبين كبار وكم اللاعبين يلعبوا في الهو نيفو. دونك هو بالك لقى من الناحيه النفسيه كيف يقدر يوضح لهم الامور. وثاني سو لو بلان تاكتيك يعني عملوا من الجانب التكتيكي. نولي كما قال جمال، قال لك انا تيميدمون بدينا لا بوسيسيون دو بال بوندون لي 20 مينوت الاولى كانت تاع لا غيني. داير في البلاطو اللي فات انا تكلمنا عليها وقلنا باللي يا ودي هذه سي استراتيجي تاع المدرب، ماهيش قال احنا دخلنا تيميدمون. دونك سي استراتيجي تاع المدرب اللي يشوف الخصم كيف راح يلعب، يقرا الخصم. نعم. والحاجه اللي مليحه في هذه المباراه شفناها سي ترانزيسيون ديفونسيف ولا ترانزيسيون اوفونسيف. يعني كيف نتحولوا كي ندافعوا كيف نتحولوا في الهجوم. نظن ان كي نشوف محرز اللي يجو ان رول ان غران رول سو بلان ديفونسيف، دونك ما نخافش عليه باسكو لو بلان اوفونسيف راني نعرفوا الامكانيات. داير هذا واش صرا، دونك ديفوندينا مليح واتاكينا مليح. فوالا دونك لو ريزولتا سيتي 3-0. دونك لا كونفيونس الحمد لله راهي هنا. اي ماتنون la place au prochain match. Voilà, nous jouons le match le jeudi, Inch'Allah. Jeudi. Exactement, sur ce qu'il dit, c'est-à-dire qu'il faut le laisser tranquille, Riyad Mahrez, parce que c'est vrai que c'est la star, c'est le joueur avec le plus de talent, c'est unanime, on est tous d'accord là-dessus, on a beaucoup d'attentes envers lui. Et les attentes, c'est quoi? C'est-à-dire qu'on attend tous que chaque match, il est là. C'est comme le Messi en Argentine. Ouais, mais on attend qu'il nous régale, qu'il fasse des crochets, qu'il est là, qu'il marque des buts, des top buts à chaque fois. Et comme aujourd'hui, comme tout le monde l'a déjà évoqué, le travail défensif qu'il a fait, c'est impressionnant. Il a beaucoup défendu, il est beaucoup revenu, il a soutenu Attal sur plusieurs points. Et donc voilà, il faut reconnaître ce travail-là parce que c'est un travail d'équipe. C'est à la Matmour. Et après, concernant la recette de Jamel Belmadi, il a chacun sa recette. Mais j'espère qu'on va lui poser la question lors de la conférence de presse. Il y a un point, il y a un point important qu'il faut savoir, c'est que ce genre de joueur comme Riyad Mahrez, qu'est-ce qu'il a comme discours tous les jours à la maison quand il rentre dans son club? C'est Guardiola, c'est le meilleur entraîneur du monde. Donc Jamel Belmadi ne peut pas venir et lui raconter n'importe quoi parce que lui il a la référence tous les jours. S'il y en a un qui vient et qui lui dit fais ça, lui tous les jours il apprend autre chose. Donc l'une des recettes c'est la connaissance, c'est quelqu'un de compétent. Ouais. Parce que quand il va parler aux joueurs, c'est pas le seul truc, mais je veux dire, c'est l'une des composantes importantes de Jamel Belmadi, c'est qu'il connaît son métier, il connaît le football, et quand il parle aux joueurs, il arrive à les convaincre. Il leur fait pas peur, ça se voit parce il y a différents styles de coaching. Il y a les autoritaires où les joueurs ils ont peur, ils vont faire parce qu'ils veulent pas de problème. Et tu as les entraîneurs qui vont plutôt essayer de convaincre par les arguments et leur connaissance du football, de dire écoute, voilà, descends, c'est bien pour l'équipe. Ça va nous aider et en plus de ça il a les résultats qui le prouvent et donc voilà c'était juste le petit point que je voulais. Karim, tactiquement aujourd'hui qu'est-ce qui a fait la différence? Moi, aujourd'hui tactiquement, c'est-à-dire que c'est vrai, vous mettez le dispositif comme ça, mais pour moi, l'équipe nationale, elle a deux compositions totalement différentes. C'est-à-dire quand elle défend et quand elle attaque. C'est pas le même système. Quand elle attaque, elle est comme ça, là, comme vous l'a montré, mais quand elle défend, c'est Benasser qui descend en 6 et il y a Fegouli qui vient en 10. Donc c'est 4-2-3-1. Ouais. Donc on a deux systèmes différents et c'est vraiment pas évident pour Benasser et Fegouli parce qu'ils sont tout le temps en train de permuter les positions et les postes et ça demande aussi beaucoup de feeling entre les joueurs, c'est-à-dire une bonne compréhension parce qu'à tout moment il faut pouvoir anticiper ça et ils communiquent beaucoup. Je les ai beaucoup observés les trois parce que ça m'intéressait de voir ça et tous les trois ils sont complémentaires et ils font un gros travail ensemble. On a vu aussi une grande complémentarité entre Belaïli et Bounjah, notamment sur le premier but. Oui, ça aussi c'en est une. Mais il y en a beaucoup, toute l'équipe est complémentaire quasiment. Ils ont trouvé des automatismes, on sent qu'ils grandissent ensemble et que match après match,
ils sont sereins. Même Mahrez, on a dit direct au bout du deuxième ou troisième contact, on a de la touche de balle avec Farouk, on s'est dit regarde comment il est facile. Ça se voit qu'il est... On a tout de suite remarqué, on a senti qu'il était à l'aise et après ça s'est montré. Et le but qu'il marque, ça paraît simple. Quand on regarde comme ça, on dit ah, allons, mais c'est la grande classe. C'est la complémentarité. Sur les 3 matchs, les 4 matchs, je veux dire, l'équipe ne se précipite dans l'excès de précipitation. On gère le match et on marque à des moments bien précis. Des fois même au moment de la domination adverse, on arrive quand même à marquer. Ou même s'il y a eu des occasions ratées qui auraient pu tuer le match dès la première mi-temps à 2-0, on aurait pu faire l'accord, faire la fête. Il n'y a pas eu de précipitation au chef de la construction des 3 buts. C'est des morceaux d'anthologie. Le but de Mahrez, le son de Ben Nasser, et le dernier aussi la même chose. سجلنا 3 أهداف صحيح، لكن ربما لو نتكلم معك سمير على العمل الكبير اللي قامت به يعني قام به الدفاع تاع المنتخب الوطني اللي في كل مره نقولوا باللي ما عندنا دفاع نتخوفوا منه. صدير لو بوان واغ تاع المنتخب الوطني مازال ما لقيناش الدفاع هذاك اللي يعطينا هذيك لاسيورونس للمنتخب الوطني. اليوم الديو بالعمري خاصه اللي كان مستوى عالي اليوم، يعني اليوم الدفاع كان في مكانه، دار مباراه من دون خطا. شوف لي ماتش يلعبوهم اونسومبل، زيد لو بلوك كومبلي يخدم معاهم، داو ان كونفيونس، داو لا كونفيونس بيناتهم، مش بداو يلعبوا يخرجوا بالبالون. هذا هو اللي كان خاص المنتخب، صدق كي نيكارتيو. اسمح لي بطبيعه الحال للمباشر راح نروح للندوه الصحفيه للناخب الوطني جمال بلماضي ورياض محرز. réaliser une belle performance, pas encaisser de but, en marquer 3, ne pas avoir été très réellement en danger, quelque part avoir contrôlé d'une certaine manière ce match, de dire que je ne suis pas satisfait, je répète, ce serait manquer de respect à cette équipe du Guinée qui si ne fait pas le nécessaire, ben on peut être puni. Coach, Paul put what really went wrong today? En anglais ou en français? Français. Je pense début de match, avant qu'on a pris le but, je pense qu'on était dans le match. Après, on a fait une erreur et on le sait, le point fort de cette équipe algérienne. Ils sont vraiment puissants, qu'ils ont vraiment une très bonne équipe. Si tu perds, c'est très difficile pour revenir dans le score, surtout comme on a des problèmes pour marquer. Mais je pense aujourd'hui, deuxième mi-temps, on était chaque fois avec une erreur aux bases de le but qu'on a pris. Et on doit être honnête que l'Algérie était mieux que la Guinée aujourd'hui, qui mérite la victoire. Ok. Let's start right here. Coach Belmadi, on est à 4 matchs disputés déjà, 4 victoires, 9 buts marqués, 0 but encaissé. Les prestations sont presque les mêmes, c'est-à-dire une équipe algérienne constante et qui espère aller jusqu'au bout. Aujourd'hui, est-ce que vous y croyez aux chances de l'équipe? Est-ce que vous pensez réellement qu'on peut être champion d'Afrique? Et seconde question, par rapport à l'entrée en force d'Adam Ounas, qui marque un 3e but, qui devient parmi les meilleurs buteurs, est-ce que ça ne vous met pas de pression en plus, puisque vous êtes peut-être dans l'embarras du choix? Et on va commencer par la deuxième question. Il n'y a pas de pression à avoir. En tout cas, c'est pas le bon mot utilisé. D'avoir des joueurs qui sont sur le banc et qui rentrent et qui sont décisifs, c'est un petit peu le but. On rentre pas pour être transparent. Il y a des joueurs de qualité sur le banc de touche et qui peuvent à chaque fois
faire la différence, ou que ce soit des attaquants, que ce soit des défenseurs, que ce soit des milieux de terrain. Donc ils sont là, j'ai expliqué qu'il n'y avait pas de... Il y avait un groupe élargi, de qualité. Ils ont pu le montrer lors du match contre la Tanzanie. Donc moi j'ai évidemment aucune... C'est pas une surprise pour moi que ces joueurs-là peuvent être décisifs quand ils rentrent. C'est pourquoi ils sont en équipe nationale d'Algérie. C'est de 1. Et pour la... Vous croyez? Écoutez, il y a pas mal de temps quand même qu'on a dit qu'on était venu ici pour réaliser ce que peut-être personne ne croit, mais nous on y croit. C'est gratuit, ça coûte rien d'être ambitieux, d'avoir des objectifs, même s'ils sont très élevés, même s'ils paraissent impossibles. J'ai pas attendu qu'on gagne tous nos matchs de la phase de poule pour le dire. Maintenant, il se peut qu'on n'atteint pas ces objectifs-là, mais en tout cas, on fera le maximum pour ça. Bonsoir coach Paul Put, Gibril Touré, Firawa Sport. Coach, après une canne catastrophique, 2 défaites, un match nul, une victoire, l'objectif n'est pas atteint. Est-ce que vous allez rendre le tablier ou bien vous allez attendre qu'on vous débarque? Je pense quelques mois passés, tu vas parler différent, non? Parce que tu n'as pas parlé la même langue, alors moi je ne vois pas. On est en train de construire une équipe, l'objectif c'était qualifier, on s'est alors on va continuer le travail n'est pas fini, on va encore construire, on va encore améliorer des choses, on va encore faire des élections pour des joueurs. Okay, let's move to the second row. Pour le coach Belmadi, est-ce que c'était vraiment dur de gérer cet arrêt de 10 jours par rapport à cette équipe qui a joué son dernier match contre le Sénégal? Non, c'était voulu, puisqu'on aurait pu, si on l'avait décidé, on aurait pu les faire jouer contre la Tanzanie. Je pense que on a bien géré ce délai, on a bien travaillé. On a permis à l'équipe qui a joué contre le Sénégal de bien récupérer déjà dans un premier temps. Dans un deuxième temps, ils avaient joué contre le Sénégal et ils avaient joué aussi contre le Kenya. Donc ça avait fait 2 matchs en 4 jours, c'était déjà pas mal. On s'est créé cette opportunité, cette guillemets chance de pouvoir faire jouer le reste de l'effectif. Donc tout l'ensemble d'effectifs a pu jouer. Tout le monde est maintenant quasiment au même niveau de forme. Il manquait juste à bien les faire travailler durant cette période-là. J'avais pas de soucis, j'ai pris ça comme un avantage plutôt qu'un inconvénient. Okay, let's move to the back, right in the middle there. Félicitations coach Belmadi. Juste une petite remarque, parce que depuis que vous êtes là en conférence de presse, je vous vois bien pensif et pas du tout euphorique par rapport à cette victoire face à la Guinée. Est-ce qu'on peut juste savoir pourquoi? Merci. Non, je suis euphorique, je suis bien content d'avoir gagné, même très content. Peut-être fatigué, peut-être, hein, et surtout il y a un autre match qui va arriver très vite. Moi, je cache pas ma joie, on est tous très heureux. Maintenant, on a un match qui va arriver très vite. Et il faut déjà, malheureusement, c'est un petit peu le souci des coachs. On a peu de temps pour trop s'étendre sur le match qu'on vient de jouer. On est déjà sur le match qu'on a à jouer. Le match qu'on a à jouer, c'est un quart de finale de Coupe d'Afrique, donc faut vite se remettre au boulot. On aura le temps de sourire et d'être content après, j'espère. Mais pour l'instant, place au prochain match.
question for Coach Paul Put, right there, please. Hello, Paul Put. Today you didn't feature Sodi Kaba, even though he scored 2 goals in the group stage. What's the reason for not putting him on today? Thank you. You know, Kaba didn't play a lot of games with Dijon, so he played 3 games. So I thought it was a little bit tired, also the last game. So therefore we have other players also. So we were trying to get one player fit as a striker. So that's the reason. Okay, right at the corner here. Mahmoud Boriba du site guinésport.net. Coach Pulput, le Sili national a perdu tous ses matchs de préparation contre le Gambie, le Bénin, l'Égypte. Il a fait un premier tour très limite, avec une qualification très laborieuse. Finalement, est-ce que vous ne pensez pas que le Sili ne méritait pas de franchir au cap des 8e de finale? Merci. J'avais dit qu'on joue contre la meilleure équipe avec un match compliqué pour nous. Et on a aussi dit que la force de cette équipe algérienne, c'est qu'eux marquent toujours dans les premières 45 minutes presque. Ce sont des statistiques. Alors on a demandé d'être attentif pour ne pas encaisser, et au moment qu'on a encaissé, c'était très difficile, parce qu'au moment que tu donnes l'espace à cette équipe, tu es perdu, c'est ça qui s'est arrivé aujourd'hui. Okay, right here. First of all, we give our congratulations, Mr. Coach Belmadi, for Algeria make a good match, and you have big responsibility, مسؤولية كبيرة على انك بتمثل القوة العربية المحتملة انها تحصل بطولة. رغم عندما بدأت البطولة ما كانش نتوقع هذا المستوى الجزائر. هل عندك الجديد الذي تدفع به من لاعبينك لتكملة المشوار، لأن الأمل بقى للجزائر في البطولة؟ هذا ما نريده نحن في مصر مع الإخوة الأفارقة. إبراهيم نصار، صوت الرياض. You start well with the English, but at the end, j'ai pas compris la question quand tu as commencé en arabe. La question, c'est qu'est-ce que vous pensez? L'Algérie n'était pas attendue à ce stade de la compétition par la qualité de son jeu. Est-ce que vous pensez avoir une équipe, et vous représentez le monde arabe également, pour ce qui est, est-ce que vous pensez avoir une équipe capable d'aller jusqu'au bout de la compétition? French or English? French. Ok. Donc, je sais pas moi, il y a des équipes solides qui sont là, des équipes qui ont déjà gagné cette Coupe d'Afrique, des équipes qui viennent de sortir d'un mondial, qui ont des équipes comme le Sénégal, des équipes comme le Ghana, la Tunisie, ils viennent de sortir d'un mondial, même s'ils sont bien, ils ont un parcours difficile dans ce premier tour. J'ai pas trop envie de trop regarder moi l'adversaire. Je regarde nous ce qu'on est capable de faire, travailler sur nos points forts, essayer de match en match s'améliorer, régler les petits soucis qu'on peut avoir, ou les gros soucis. Jusqu'à présent on n'a pas eu de gros soucis. Faire en sorte d'être prêt à chaque fois pour le prochain match, bien étudier l'adversaire aussi, très important. Après nous on fait le maximum, on fait tout le nécessaire. En face de nous, il y aura des équipes aussi qui ont leur mot à dire. Voilà, le plus fort passera, et nous en tout cas, on fait le maximum pour aller au bout. Okay, can we have the last 3 questions right there? The first. سؤالي كوتش بالماضي حمدي شجاع قناة الشروق الجزائرية. نهضر بدارجة ولا درجة ونفهمك درجة. وش هي الهضرة اللي يهضرها كي يخلص الماتش يروحوا كاع الوسائل الإعلام كي يدخل الجمرات؟ التوصيات اللي يهضرها كوتش بالماضي الجمال بالماضي بعد تحقيق مكسب وفوز بعد كل مباراة خاصة في هذا التوقيت؟ مع اللاعبين ولا ما؟ لا وش الهضرة تهضرها مع روحك
مع روحك بعد كي تخلص المباراة، وش هي التوصيات، وش هي النصائح اللي توجهها لنفسك بعد انتهاء الفوز يعني؟ Je tombe malade si je commence à me parler à moi-même. Déjà qu'on fait un métier qui est un peu où on est un petit peu, on n'est pas très net. Donc je commence à c'est vrai que je suis toujours dans cette alors voilà, ma nature fait que je revois les choses qui ont été mal faites et pendant que c'est frais dans ma tête, je note s'il faut noter. Je me repose aussi un petit peu quand même. Puis je vous dis, on n'a pas tellement peu de temps entre le prochain match qu'il faut tout de suite être de nouveau disponible. On n'a pas une semaine complète, donc là, il faut vite se remettre au travail. Et voilà, penser déjà à l'adversaire. Demain, Inch'Allah, je me déplacerai sûrement Suez, je crois que le match est là-bas, voir Côte d'Ivoire-Mali, avoir une idée précise de... Le Mali, on les a joués en match de préparation, donc on les a déjà bien étudiés. Ensuite, si possible que ce soit la Côte d'Ivoire qui passe, on va aller voir directement au stade, voir comment ils évoluent et essayer voilà, de retirer le maximum d'informations. Bon. Ok, we have one here. Moi, c'est Kaba Fodé de la radio-télévision guinéenne. Paul Put, vous parlez encore de l'avenir avec le Sili national de Guinée. Pensez-vous réellement de votre avenir avec l'équipe nationale de la Guinée, surtout que vous avez fait une canne ratée, ce qui n'est pas en rapport avec l'engagement que vous avez pris avec les autorités sportives guinéennes? Pour la question, je reviens encore sur la question de Djibril. Vous rendez votre démission ou vous attendez qu'on vous débarque parce que on sait que votre lettre de remerciement est en cours de rédaction maintenant. Alors, tu veux que je ne reparle pas? Tu as la réponse, non? On va laisser comme ça. And the last one, right there. Oui, Coach Belmadi, une question, vous avez répété plusieurs fois que vous aviez l'ambition d'aller loin mais que comprenant en compte مع الصحفيين الغينيين اللي من دون شك ما راحش يكونوا ما راحش يخلوه يخرج بسلام من الندوه الصحفيه. جمال بالماضي يعني نفس الخطاب يفهم بوين دونور، يعني يقول باللي نهار كنت نتكلم انا نقول باللي يعني جاي الكاس افريقيا هذه حتى يعني في بدايتي مع المنتخب الوطني ربما ولا واحد كان مصدقني، ربما الناس كانت تقول باللي جمال بالماضي مهبول يروح فين يحوس على اوبجيكتيف بعيد بزاف على المنتخب الوطني، ويقول انه ما عندناش الوقت يعني بوغ باش نبقاو في لوفوري هذيك تاع لا فيكتوار. ديجا راهو يخمم على المباراه سو بروجيت على المباراه الجايه ان شاء الله. هذا c'est pour te montrer que le personnage que Jamal Belmadi il ne se satisfait pas du résultat. Bien, intérieurement il est content naturellement, mais ça il se projette déjà sur le prochain match. Aklo déjà la préparation du prochain match qui aura lieu le 11 contre le vainqueur du match Nigeria. Côte d'Ivoire. Et il a promis et il a projeté aussi de partir voir la Côte d'Ivoire de plus près. Donc هذا باش يبين لك باللي الانسان هذا ما كانش يهدر في الفراغ، على عنده خطه، عنده استراتيجيه، عنده في دو روت، عنده في دو روت وعنده هذيك لا فولونتي دي اريفي، وان شاء الله ربي يوفقه ويوفقنا ان شاء الله كاع، لان رانا في الطريق الصحيح ان شاء الله. غير يزيدوا يكملوا يروحوا يسامحونا بعض الفرق ويخلوا لنا الطريق لا كوب d'Afrique ان شاء الله. كريم le même sentiment, il est déjà fixé sur son prochain match.
voilà, il a la finale en ligne de mire et il veut remporter le trophée. Et il communique beaucoup là-dessus. C'est pas ça, c'est pas une qualification pour les quarts de finale. C'est pas le plus important. Le plus important, c'est la finale. C'est pas la finalité qu'il cherche, non. C'est pas ça qu'il cherche. Il cherche à aller jusqu'au bout. Et il le montre et on le ressent de plus en plus. Et surtout que l'équipe le démontre que voilà, il y a tout pour. Il y a tout pour. Il y a les planètes qui sont alignées. Les autres gros favoris s'éliminent par eux-mêmes. Donc forcément, il y croit. Il sait que c'est faisable. Il sent le groupe. Il a dit aussi que quand il avait gagné avec le Qatar la coupe, c'était un peu les mêmes sensations qu'il avait. Donc pour lui, il y a des parallèles. Et donc voilà, il ne veut pas tout gâcher en sous-estimant son adversaire ou en étant trop euphorique. Parce que non, je pense que تواضع في الاخر في لي ريبونس تاعو وكان مودست وان بلوس يخمم على بروشان ماتش. قال لك من اليوم سالوا الصحفي قال له واش تخمم مع روحك انت ديك خلاص الماتش؟ قال له انايا بور موا الا كان عندي بعض الاشياء اللي شفتها ما مشاتش راني باش نخليها نماركيها كي قال لك طونك فرين ما نساهاش نماركيها سينو راني في الماتش الجاي. دونك هو انا جو بونس سي اون بون شوز باش ما يديرش لا بريسيون عليه وعلى لي جوار. دونك سي فري كو excuse-moi de te couper, mais il dit qu'il veut noter les informations, mais entre la fin du match et la conférence de presse, il a le temps de les noter, les informations. Non, c'est-à-dire, oui, c'est-à-dire, il y a le journaliste qui lui a posé une question, il lui dit qu'est-ce que tu dis comment tu lui as dit s'il y a un problème, s'il faut je note. Voilà, pour ne pas oublier. Sinon, il est dans le match prochain. Non, mais je veux dire sur le match qui est là, s'il avait des choses à noter très importantes entre la fin du match et la conférence de presse, il a suffisamment le temps de prendre toutes ses notes, même pas pendant le match. Pas forcément le temps entre le match et la conférence, c'est-à-dire même après la conférence en hôtel, tu vois. Mais il a un staff aussi technique. Il dit qu'il y a encore quelques détails à régler. سي نورمال ان كوتش معليش انتم شفتوا المباراه واش اللي مازال هو كتقنيه عنده كاين امور صغيره اللي الناس بالك ما تشوفهاش هو شافها ما مشاتش. واش شفتوا انتم مع الناس؟ انا نقول لك كريم اسمح لي سامي باغ اكزومبل بوكو ما نجيبوش الاخطاء امام المرمى تاعنا سي ان بوان. حنا بالك كي ما يماركوهاش هما حنا نفرحوا بصح المدرب او يتكلم عليها باش يحضر المقابله الجايه. هذا ستان بوان باغ اكزومبل. جماعه قبل ما نكمل على المباراه ربما سؤال ب10 نقاط. جماعه شكون اللي يجيبوا يربح تريكول تاع المنتخب الوطني؟ شكون على حسب رايكم رجل المباراه احسن لاعب في المباراه؟ وانا عندي انفورماسيون انتم ما عندكمش. محرز انا بور ما محرز كريم على اثنين مي قلنا بلاك محرز. معليش كريم c'est difficile de sortir. بلايدي سمير كريم j'ai du mal à en sortir un dès que ils ont tous été très importants à des différents rôles, donc c'est difficile pour moi là comme ça. اليوم سي محرز فاروق بالناصر. Tu vois, on n'est pas زعما راشدي نشوفوه في الشاشه. اذا رياض محرز اختيار احسن لاعب في هذه المباراه. سمير حبيت تزيد؟ بغيت نرجع باش كانوا يهضروا لونترينور كي كمل الماتش واش يخمم بروشان ماتش يخمم اسكو عنده دي بليسير اسكو دي زابسون يشوف يفرح كما كان حتى بليسي يزيد يفرح فاني لو سيستم تاعو مشالو ما الى با اونكيسي. واش قال كانوا يهضروا على لي بتي بوان. انا نقول لك حاجه واحده نوتيها سي سير. هذا كان سمير تاع كاع التحديات يعني ما اون با اونكيسي سجلنا الله يبارك. لا في لي تورنوا هذو كاين سيستم تمشي به صافي ماكش هذاك دير لا كونسيرفاسيون طراطي نو ما تكون عندك ان سوليد كما نقول لك ديفونس سوليد. جوستومون اللي قطعتك فيها مقبل يعني ما تكلمتناش على الدفاع القوه تاع الدفاع هذاك كيفاش قدرنا نلقاو هذاك الدفاع اللي الحمد لله مع المقابلات تلقاو الثقه بيناتهم ومتو البلوك يديفوندي عليهم البلوك يخدم معاهم. ما كان نعطيك اكزومبل كون ليكيب تاعنا تيكارتي وتكونسيرفي وتطلع البلوك حتى للسونتر ويتفتحوا نقول لك يجي شويه واعره يبداو يلعبوا بصح. دونك البلوك كيف راهم يطلعوا بكتله واحده ويهبطوا نقص عليهم الضغط وممتو مع مرور المقابلات لقاو لي روبير تاعهم وراهم يأدوا في المقابلات. ماشي غير لو ديو هذاك سيت الكواترو كاع في ربعه لاعبين. حبيت نقول لك برك اليوم واش الحاجه اللي ما مشاتش لو مومون اللي كيبيريو البالون سيرتو في الكوتي ديفونسيف
قديولا اكزومبل قديولا غير يكيبيروها ديريكتومون رولونس طويله هذيك اللي جو بونسي لازم ينحيها على باسكو اشاك فوا دير نيفور وتريكيبيريها تم تعطيها لهم نو كونتر الفو لا كونسيرفي باسكو كاين دي جوال اللي دومونديوها وينقصوا الضغط على المدافعين بالك حاول لي واحد 7 ولا 8 كرات اللي راحوا لنا وعاودنا درنا نيفور بالجبناهم. نعم سمير سؤالي يطرحوا كاع الجمهور ربما وين كان مخبي بالعمري هذايا كيفاش الناس كاع ما شافتوش بالعمري حتى جاب الماضي باش انا بالعمري والله هضرت عليهم 2011 12 كاين لي فيديو كاين نو كان لاباس به بالعمري الناس كاع يشوفوه يقول لك قبيح كيلعب يهضر بيديه هو عاقل جو بونس هي هذا هو ما واش نقول لك كل اونتينور عنده الرؤيه تاعو جات اللي يلعبوا مع عيد جودي هذه هي اللي احنا ما عندناش لا كونتينيتي ما عندناش قال اكزومبل في لي زيكيب ناسيونال تاعنا قال لي 17 15 يلعبوا باك يلحقوا سينيور ما يزيدش يلعبوا هذا هو البروبليم تاعنا عطيني كشما واحد ابار بوداوي برك اللي جا ولا عطيني كشما جوار في ليكيب ناسيونال ويطلعوه وكاينين دي جوار ملاحه الفولي سويفي فاروق نولي بالعمري سي يافي دو لا جوستيس افون يافي دو لا جوستيس في دي جوار يافي با بالعمري كان يافي دي جوار اللي جابو اللي كان محقور كانيتا جابو ما شفناش منه بزاف فريق وطني اللي حاج عيسى اللي هذا بلايلي ريكوبيريناها غير كيما ريسامون سي دي جوار اللي قلت لك انا علاش وقال لك 2011 راهي 8 ans 8 سنين هذا لو كان بدا عطاو له لا شونس ديالو دوكا السيد راه يلعب كما نقولوها بالسيجا راه يلعب بالعمليه وكدايا مي جامع بالماضي عطالو لا كونفيونس باسكو ان جوار الثقه كي تكون عنده ثقه هو لا كاليتي كاين بصح باش انت هذيك لا كاليتي تمدها لازم يكونوا معك ناس اللي يخليوك تمد هذيك الطاقه هذيك لا فورس هذيك سي بون تكون يعطيك لا ليبرتي هذيك ان اونترينور يعطيك لا ليبرتي هذيك خلاص انت ما تقدرش تبدل تكون انت واسمك بالعمري تبقى تلعب كي بالعمري ما لونتينور مش حيرجعك تلعب انت مال لا يعطي لك غير هذيك لا فورس هذيك تولي تليبيرا بسيكولوجيكمون تليبيرا سي انا بالعمري ولا قلت لك نعرفوه ما تبدلش والناس تقول لك يلعب في بطوله ضعيفه في السعوديه كي نهضروا حنايا ولا نهضروا اونترينور يدرب في بطوله احسن مدافع في الدوري السعودي شو باك وين ديروا شو جوا سيختي يلعب في بطوله بصح لو جوار يقعد كي يكون جوار بروفيسيونيل تلعب لامبورت كال شامبيون تو بروفيسيونيل تو في لو طرافاي ديالك سي دي زونترينمون كيما يديروهم الباير 2000 يقول لا سي دي زونترينمون فيك دي زونترينور دي غران زونترينور ولو سيريو ديالك و تو فا جوي 90 مينوت تقعد انا شفنا هذوك هذا بالعمري يبو جوي وين يحب مي وين لا تروح بولجاح لافي دي كونتاكت مارسيل وكذايا مي قعد هو حب يقعد في الشامبيون البطوله اللي يلعبوا فيها دي كرون جوال اللي راهم يروحوا كاع تاع ليترونجي فاروق اليوم هب لك انت يا عطال يوسف عطال اليوم نو عطال ولا غير كيما نقول لك بوبي هذاك الولد عيب واش درنا له يا والله افيك تو ميريتي ساك بصح كي تشوفوا هذا والله غير ما لازمش كاع ما نقيسوهش باسكو الجوال هذا اللي ما فيه والو خويا يدخل في زاويه يصدم مش سامر جوكر كيما تلعب كارطه جوكر وسامر علاش لا نهضر لك على لا فورمولوجي تما تشوف كي سامر هذا ما فيه والو يدخل شربه ماشي جوال هذا خويا كاين دي جوال اللي كلنا نعرف ما يحطش رجلو محمد عنده هذا باسكو راه يشوف ان كونطرا كبير اسمع ما يحطش رجلو باش يقول لك محمد مازال ما نشوفوا عطال 100% انا نشوفوا مازال ما شفناش قلت لك هذا جوال قلت لك اليوم لاكسيليراسيون شوف عطال اليوم لاكسيليراسيون هذا راه يجيري باتشو لو تروازيام بيت هو يلا ريكوبيري لا بال بعد يلا في واحد 60 متر دو كورس 60 متر دو كورس على فان كدايا قلت لك انا هادو لي جوال اللي عطي لهم لا ليبرتي عطي لهم لا كونفيونس وراح يزيدوا يجوا ميم الشامبيون هذايا سوفي لي زونترينور وهادو المسؤولين تاع الفوتبول يمدوا باسكو الجوال قلت لك لا كاليتي بارتو وين تروح والله غير تمد لهم برك تخرج من كدا باللاصه اللي كنا حاقرين وهاو جاب كان يخص ناخب وطني عادل ربما يعطيه يطلق لهم يليبيريهم سي بو هاو في لو ديغلي هاو هذا النقاش مفتوح جماعه والناس هذا اسمح لي جمال قديوره الناس كي كونفوكا قريب نهار القيامه خويا قيامه سي قديوره مي قديوره هذا المزيج برك انا جو بيرمي لوناس انا بور بالعمل جو كومام تغيير الجو تغيير البطوله
تاعو غيرت بالعمل. نعم تماما، لان اللاعب هذا كانت كونفوكا من عند علي لوزيتش باش يكون في علمك. كان هو واسمه الشاوشي واللي كان يلعب في الشلف هذاك قاعد عندكم السوداني. نو الميليو دو تيران ما عرفت راح اسمها. المهم كانوا في ثلاثه لي كونفوكي تو ذاك الوقت ils ont été retenus pour un stage، ولكن يا يو دي شوز. هو مشى راح الاخر تغيرت عليه البطوله، تغير عليه لونفيرونمون، وزاد اون بليس يا لا ماتوريتي اوسي. الشامبيونات تاع السعوديه ماهوش يلعب avec n'importe quelle équipe contrairement à ce que pensent les gens. الشامبيونات تاع السعوديه ومستوى كاين دي غران جوار، كاين دي يافي ميم دي شامبيون دو موند كولومبيان كانوا يلعبوا تماك، لي شامبيون كي يدير لي غران كومبيتيسيون. دونك نظن بلي هذاك ادى الى ولا سيفي كولي دون لا شانس ديالو كونت لو توغو. الى في ان غران ماتش من هذيك سافا من هذيك رسم بلاصتو، رسم المكان تاعو في محور الدفاع المنتخب الوطني. راح نتوقف مع الصفحه الاشاريه. مشاهدينا الكرام بقاو معنا.